استقرار خرنعات على مخونكم مدلونا تكاتل كبراتن كبرانن خميس سنحو ازي برايم تقرنيايوم نحن زورنا يوم قدستي من عبالتات كم سعب قريبنا لنا حدشتي تختاتلتنا دما چانلنا سبسكرايب باللايك شير انداقبركم كتكاتلنا بخبرنا عدم تديف أبلعلي بوليتيكاوي ودبات خبير متقعتي فاسمهم أمرار حاسراوي تقراي تديف أزرارابي متقعتي أبلعلي بوليتيكاوي ودبات زفاسمو خوينهم تيسراوي تبزعبا قصالي خونتات تقراي أبو سانة كم زبسحون تقاليس اللهم حدد على أزازي سراوي تقراي زخونة جنرال بزعبا بوليتيكاوي ودبات تقراين بزعبا مساعي عدل تقراين عمل كيتو زهبو أزرارابي معبالة نابهم كقربيهم بخالق جس إن معراب تجري زقرب زلوا ممارسي كم زي قبل بريزيدنت جيزاوي من محضر تجري جنرال تادس ورده قالي سلام نفيدرال زتن قطعت جنرال نحمورا أقداسي ملختي سريج لام زي خمزلون هلو لومي دميقة عبزو عدد كتما ماج أو توكسي كم استسمعون تقالي سلام فرقي إثيوبياوين زركبوهم أبلات IS كم استمارخون تقالي سلام زي معبالون أزرارا بخوين لام ترامب حدش ممارسي أقربهم تي أوروباوين زرعد السبال ممارسي ترامب روسيا أقرامي ملاشي باتو للام ازيو نابهم قربيهم نابتي فلا ما يزعبانا كنبر للشانلنا سبسكرايب لايك شير انداقى برخوم برايم تقرينيا تختتلهم نمعراب تقراي زقرب زولو ممارسي كم زي قبل بريزيدنت جيزاوي ممحدر تقراي جنرال تادس ورده قاليسهم قول في مدب جيزاوي ممحدر تقراي تمزابلتن قزاتاوي حدنا تقراين عب بوتو كسنح مقباري زبالتو جنرال كابزو وصاي بخالو زكايدو زولو من قصاصات كم زي قبل قاليسهم بريزيدنت جيزاوي ممحدر تقراي جنرال تادس ورده عب قداي معراب تقراي ترير مقلس إذا حلف خوينو تقراي دقي ما سحتت بمسرح كتكسر عيدلن كبل وانت زاري بولام بريزيدنت جيزاوي ممحدر تقراي جنرال تادس ورده نزيز بلا عب كتما ماجو نخبر بعلتم كتخلتشن عصر شمونتن عامة مرت عمل كيتو عبزم محلالفو ملقتن تخون قداي معراب تقراي كوة سبي سرح حلو كبل دما ترير ملقتن محلالي فلام اتي جنرال كم زغلصو تغارو مخرتن ام مخرتن خوينم تግራይ مستحمست كرخبو وزخول سلطان كم زيهلو اندا تفلته مسارحي خوينم يغلغلو مهلاوم صገማ تግራይ مفتاح يخبرو አለ كبل تزاريبوላም ጉዳይ ምዕራብ ትግራይ ሰብአውነት ቀዳምነት ተዋሂቦ ክፍታሕ ከም ዘለዎ ግድን ኮይኑ ካብ ሞግዚትነት አምሓራ ሙሉ በሙሉ ተላቂቁን خالد ዝሕሰብ አመራጹ ወንደው ክብል ከም ዝግባእ ዝገለጸ ኮይኑ ኣብቶም ስምዕነት ዘይተበጽሐሎም ጉዳያት ድርድር ክቅጽል ምግባር እምበር ከም بحادش ትእዛዝ ተዋሂቦ ክትግበር መፈታነት ሽግር ብዝኸፈ ብርኪ ከጋድዶ ይኽእል كبل دما ملغتو عم حلال فيهم كفتح نمقبارن سممع استوحلهم تكباراوي كقبرو سممع زي توحلهم دما دردر كقصل مرددا تبطحو نايتسلم تتمازالتي مس شجراتكم اللسو زتقبرن تخونون حزون داقم كفانا أولو زقبر ظلو مسكفن فتح زلو شجرن كم زلو زفلتي أبقرما جميرو دما تمازالت معراب تقراي نبربتهم ناي مملاسن أبقو زلو محدرا ناي مفراسن زعبا يسمع الله مزيب تزامده أبت تمازالا يخون أبقو زلو زي تمازالا هزبي كبيت شجر كم زلو كدنا زلو زتوهاو أفلطولو نايتي كوابي شجر زتوسا سبن سبعوين بوليتيكاون مدات كم زلوون سبعوي شجر مفتاح قدام نتكوهاو تواي وقف فتح زلو مخانونون لا تجلسن سمع لنا إذا حدار تقراي أبزو أربعة جميرو زلعل زلو زعبا وانا بعل قدين فتامين اندهالو نعو اقليلو زجمر زلو مسرح تخكليلو زي امن انتخونون بدقا كوينو وطيت كنقرو كسبس لزي قبا عبز قداي ينطفو مزلون مس فيدرال منقستن كزراربيو
ኣብ ዝቕነ ተመዛበልቲ ብዛዕባ ምምላስን ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝቢ ሓገዛት ክወሃቦ ዝስምዓ ዘሎ ወረ ከም ግዝያዊ ምምሕዳር ትግራይ ናቱ ዕማም እናሃለወ ብኻልኦት ክትግበር ምጅማራዊ ንቕበሉን ዝበለ ጀነራል ታደሰ ወረደ ኣብ ምምላስ ተመዛበልቲ ጸለምቲ ዝነበሩ ጸገማት ኣብ ምዕራብ ትግራይ እውን ክድገም ዝግበር ዘሎ ስራሕ ተቐባልነት የብሉን ክብል ድማ ኣጠንቂቖሎም بتوسخ إتي بريزيدنت أب قداي إيكونومي قلولاو تجراي ديبون ترير ملقت محلال فيهم حزب تجراي أب حدقة أتيوم مكاب زلو قدات بسنكي خنات أب قطبا تجراي زور دهاسي أي زبالتي بريزيدنت حزبي زعقورة جنزب معقب تغيرو للو كبلون هسي قاليسيم زيد ما كاب وشتنا نعبيك فند شرحتات يقل مالو كبلون قاليسيم بزي مدى حزب تجراي بهالو قطبو أب زها جرز فلتي زبالة جنرال تادس ورده أب كل نازلو تكالات فاينانس جن بعلن حقق تخوين عنكف تخوين على كبل قاليسيم لعلو كل نزي ساقم زوزاس بوزولو دما تغارو مخارتن أما خرتل خوينا مسرح وزولو مخان يكبل يقاليس زلام كابل قستي أكالات زلاق حاجزات داقم هنتاتن حويتن تقراي بزقباء نوعلو لناز بلو خوينو مس منقس فيرال زهلو ركب عاب هنت الزلاق سلامن كمركوس نسرح لنا كبل دما قاليسين جزاوي ممحدار تقراي وكلهم سيكترات قطبا محدران فتحن بعتو يسرح كم زولز قالساتي بريزيدنت قول في سرحتي منقس تقراي تمزابلتي قزاتها حدنا تقراي مملاش كبلون قاليسين ازي خوينو نحالو وقن عاب قزاتها تقراي زلو وررتي كوزو عاب سمعناتو كوان تتبصحه عاب تمزابلتو قناتنا زلو صقم نمفتحيتهم عاب سمعنات تتبصحلهم ندبتات بمتكبار سمعنات عاب زي تبصحلهم قدات زرب داقم كجمر دما تحساسي بولام بخال جز عب تجري زنقص أسا خلنا بوليتيكا ودبات عصوبات ينكبل حد العلوي أزازي TDF قاليسهم عب تجري زنقص أسو تقوم تودبات لسلاقي زلا عصوبات يوم كبل عب العلي إتن ودبات خبير متقعد يزفنوا ليتنال جنرال برهان نجاش بزيكا حوحات عب تجري زنقص أسو خلهم تقوم تودبات علامة زي باللوم نايز لا يتلاقت عصوبات يوم كبل ليتنال جنرال برهان نجاش كابتون علوي توتادرا أزازي تجري حدا زخونة جنرال برهان أزيز بلا وانوي بوليتيكاوي قدام ملكيتو مثل لسان حوحات زخونة وين ميديا أبز كايدو نا فيديو قال محتتم أبز تفلالي أجندات حساب وزهابت جنرال بزعبا أبد غرايزن كسأو زلو بوليتيكاوي ودبات انتاير إيتو كم زلوول نزغرا بلحط ببرك الزبالو خصتاتن فرجاتات استعجب ملسيحي بزلام أبد غرايزلو تقومتي نصور علمان هزباي مسارات زي بلوم نايزلاي تلا أختيهم زبالة جنرال هزب تغراي كاب حوحات وزاي خالي من مارزي آيرليون ولا حوحات تتحمق قون نو عريو مسؤ مقصاليو زمارس انبر نابخالو تودبات آتيوك حمزو قايدلن كبلون حساب هيويم እቲ ጀነራል ካብዚ ብተወሳኺ ንተቆምቲ ትግራይ ብለማዳ እንስሳ ዝመሰለ ኮይኑ ንኣብነት ኣንበሳ ስጋ ንዘቦ ሰብ ኢለምድዩ ተቆምቲ እውን ናይ ጸላኢ ባጀት ዝለመዱን ቡ ኣቢሎም ድማ ትግራይ ዝጎድል እኽቶ ዝተሸከሙ ለማዳ እንስሳታት እዮም ክብል ገሊጾም እዮም እዚ ድማ ኣብ ልዕሊ እተን ተቆምቲ ፖለቲካዊ ውድባት ከቢድ መጥቃዕቲ ከም ዝኾነ ዝግለጽ ዘሎ ወላኳ ኣብ ትግራይ ካብ ግዜ ናብ ግዜ ፖለቲካዊ ውድባት ቁጥረን እናወሰኸን ተመጸ ኣብ ብሔረ ትግራይ መሰረት ዝገበራን ብርክ ነዊሕ ዓመታት ኣብ ቃልሲ ዘለዋ ውድባት ከም ዘለዋ ግን ይፍለጥ እዮም እቲ ጀነራል ነዚ ዝበለ እተን ለማዳ እንስሳታት ዝበለን ውድባት ብዕሊ ብሽመን እኳ ዘይጸርሐን እንትኾነ ካብ ዝተፈላለዩ ፖለቲካዊ ውድባት ግን ብርክ ዝበለ ተቆሞታት እናቐረበል እዩ ዘሎ እቲ ንህዝቢ ትግራይ ዝጠቅም ምሩፅን ጽቡቕን ናይ ፖለቲካ ፕሮግራም እቲ ሕወሓት ዝሓዘቶ ፕሮግራሚ ዝበለ ጀነራል ብርሃነ ካብ ሕወሓት ዝሓሸ ፕሮግራም ሒዙ ዝመጽእ ተቆሚ ይህሉ እዩ ተባሂሉ ስለ ዘይገመት ህዝብና ኣብ ጎኒ መሪሕ ውድቡ ዝበለ ሕወሓት ክዓስል ከም ዘለዎ እዩ ገሊጹ ዘሎ እዚ መንግስቲ እዚ ጽንተት ዝዓደመን ዝመርሐን ኣይኦም ኮይኑ ከም ለማድ እንስሳ ተጸጊዖም ኣብኡ ኮይኖም እናሰርሑስ بزعبة حزب حزبي ركب مسجورة وفتعرتات يحممهم وحفرتكو يدلي أحد حدا جزء باجت توجهتيه ننا وجلو الثلاث أربعة وجلو أمزلو علامة أوجد حدا علامة أمتعيو تقراين مدفع أنا تعبيت أقوم مثلني تي دليت اللون تدليت يو زدف أمزلهم در أمريت زلنا نجار بدن بزفلت وين مثلنا تهزبي سوليدي تهزبي فرخرخ زبلا يكون تقامتي ينازلوا الدواء عبي حيل زلوا مرسله يسمعنا بعمصن بعقرقرن زخون انت خوينا يخونن ايخون تهزبي بعمصن بعقرقرن زفتح سري ول هذي بقلاج مستمع خلاي منقست خوينم نات عسوس كافت زعسو عسبي زحرقتو خوينا بريموم زي نوقس الذي ولم قدني يفرسوا مش يفرسوا قادلينا زلنا تقادلتينا تقادلت دما موات أصونا
رئينا مزمسلنا كنحبر قبوئي ፍርቂ ኢትዮጵያውያን ዝርከብዎም ኣባላት IS ከም ዝተማረኹ ተገሊጾም ሓውሲ ርእሰ ምምሕዳር ዘለዋ ግዛኣት ፑንትላንድ ሶማል ኣብ ልዕሊ እቲ ኣብቲ ዞባ ዝንቀሳቐሱ ጉጅለ ዳዕሽ IS ብዝገበረቶ ሰፊሕ ወታደራዊ ስርሒት ብርክት ዝበሉ ናይ ወጻኢ ተዋጋእቲ ከም ዝማረኸት ኣፍሊጣላ ካብቶም ዝተማረኹ 53 ዕጡቓት ውሽጢ እቶም 26 ድማ ኢትዮጵያውያን ዜጋታት ምዃኖም ተገሊጹሎም እዚ ጉዳይ ኣብቲ ዞባ ከቢድ ድንጋጽን ኣዘራራቢ ኣጀንዳ ፈጢሩ ከም ዘሎ ድማ ተገሊጹሎም እቲ ንኣስታት ሓደ ዓመት ክካየድ ዝጸንሐ ከቢድ ውግእ ኣብ ኣኽራናዊ ከባቢ ኣልሚስካት ብዓወት ሓይልታት ፑንትላንድ ከም ዝተዛዘመ እውን ተገሊጹሎም ፑንትላንድ ነዚ ስርሒት እዚ ብደገፍ ሓይሊ ኣየር ሕቡራት ኤምራትስ ዓረብ ኣሜሪካ ከም ዘካየደቶ ዝሓበረ ክኸውን ከላ እቲ ጉጅለ ኣብቲ ከባቢ ሒዝዎ ዝነበረ ዓበይቲ ዕርድታት እውን ከም ዝፈረሰ እዩ ተገሊጹ ዘሎ ምምሕዳር ፑንትላንድ ኣስማትን ኣስኣላትን እቶም ዝተማረኹ 53 ተዋጋእቲ ዳዕሽ ወግዓዊ ገይሩሎም ብመሰረት እዚ ድማ ኢትዮጵያውያን 26 ተዋጋእቲ እቲ ዝለዓለ ቁፅሪ ክሕዙን ከለው ብኻልኣይ ብርኪ ድማ ካብ የመንን ሞሮኮን ዝተውፃፁ ከም ዝኾነ ተገሊጹ ዘሎ ታንዛንያ ቱርኪ ስዑድ ዓረብን ሶርያን ዝተረፉ ኣባላት ናይቲ ጉጅለ ከም ዝኾኑ እውን ተገሊጹላ ሚኒስትር ዜና ፑንትላንድ መሐመድ አይደር ድሪር ንቢቢሲ ኣብ ዝሃቦ ሓበሬታ ከም ዘረጋገጾ መንነት እቶም እሱራት ወግዓዊ ዝተገበረሉ ቀንዲ ምኽንያት እተን ዜጋታት ዝተማረኹለን ሃገራት ሰባትን ኣብ ካልእ ሃገር ብኸመይ ዝበለ ሓደገኛ ስነ ሓሳብ ተወዲበን ገበን ክፍጽሙ ከም ጸንሑ ንኽፈልጣ ተባሂሉ እዩ ክብል ገሊጾም እዚ ስጉምቲ እዚ ጉጅለ IS ኣብቲ ዞባ ከም ዝተሰዓረ ዘመላኽት እዩ ክብል እውን እቲ ሚኒስትር ዜና ገሊጹሎም እቲ ሚኒስትር ዜና ወሲኹ ከም ዝገለጾ ምስቶም ውልቀ ሰባት ዝመጹለን ሃገራት ኢትዮጵያ ሓዊሱ ዲፕሎማስያዊ ርክብ ይገብሩ ከም ዘለው ዝተገለጸ ኮይኑ እዞም ተዋጋእቲ ኣብ ሃገሮም ገበን ፈጺሞም ዝጠፍኡ ክኾኑ ከም ዝኽእሉን እተን ሃገራት ድማ ብዛዕባ ዜጋታትን ክፈልጣ ከም ዝተገበረን እውን ተሓቢሩሎም ፑንትላንድ ነቶም ተዋጋእቲ ከም ዝኾነ ገበነኛ ኣብቲ ገበን ዝፈጸሙ ቦታ ሶማል ንክቕጽዑ ወይ ድማ ማሕበረሰብ ዓለም ብምትሕባር ሕጋዊ ስጉምቲ ንኽውሰደሎም ድልውቲ ምዃና እውን ኣረጋጊጸላ እዚ ርክብ ብፍላይ ድማ መንግስቲ ኢትዮጵያ ከቢድ ሕቶ ዘልዕሉ ኮይኑ ኢትዮጵያ ኣብ ውሽጣን ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካን ኣንጻር ኣሸበሪቲ ዋጋእ ከም ዘላ እናተገለጸ በቲ ካልእ ወገን ግና ኣስታት ፍርቂ ካብቶም ኣብ ፑንትላንድ ዝተማረኹ ተዋጋእቲ ዳዕሽ ዜጋታት ኣብ ምዃኖም ምፍላጡ ኣዘራራቢ ገይርዎ ከም ዘሎ ተገሊጹሎም ፕሬዚደንት ኣሜሪካ ትራምፕ ንመራሕቲ ዴንማርክን ኖርዌይን ብፍላይ ድማ ንቀዳማይ ሚኒስተር ዮናስ ጋህር ብምጥቃስ ኣዘራራቢ ደብዳቤ ጽሒፎም ኖቤል ሽልማት ስለ ዘይሃብኹምኒ ግሪንላንድ ሃቡኒ ዝበለ ትራምፕ ንኣውሮፓውያን ዝሰንበደ ሓድሽ መጠንቀቕታ ኣውሪዱሎም ፕሬዚደንት ትራምፕ ዳግማይ ንዓለም ዘንቀጥቀጠ ስጉምቲ ሒዙ መጺሎም ድሕሪ እቲ ኣብ ቬንዙዌላ ዝፈጸሞ ድራማዊ ስርሒት ሕዚ ድማ ገጹ ናብ ሰሜናዊ ንፍቀ ክቢ ዓለም ኣዚሩሎም ንመራሕቲ ኖርዌይን ዴንማርክን ኣብ ዝለኣኾ ኣዝዩ ዝገርም ደብዳቤ ሽልማት ኖቤል ስለ ዘይሃብኹምኒ ሕዚ ግሪንላንድ ክትህቡን ኣለኩም ዝብል ትእዛዝ ኣመሓላሊፉሎም ትራምፕ ኣብታ ካብ ዋይት ሃውስ ዝወፅት ደብዳቤኡ ከም ዝገለጾ ልዕሊ 8 ዓበይቲ ኩናት ዓለም ደው ከም ዘበልኹ ይፈለጥ ዝበለ ኮይኑ እዚ ድማ ኖቤል ሽልማት ክወሃበኒ ይግባእ ነይሩ ክብል ገሊጹሎም ይኹን እምበር እቲ ሽልማት ስለ ዝተኸልኸለ ድማ ሕዚ ብዛዕባ ሰላም ጥራሕ ክሓስብ ግዴታ ከም ዘይስምዖ ብግልጽ ኣፍሊጡሎም ሕዚ ንረብሓ ኣሜሪካ ጥራሕ ይሰርሕ ዘለኹ ዝበለ ትራምፕ ግሪንላንድ ንኣሜሪካ ክትወሃብ ዘለዎ ድሌት ከም ቀዳማይ ኣጀንድኡ ኣቐሚጥዎሎም ትራምፕ ኣብ መደርኡ ንዴንማርክ ብትሪ ነቒፍዋሎም ዴንማርክ ነቲ መሬት ካብ ሩስያ ቻይና ክትከላኸሉ ኣይትኽእልን እያ ዝበለ ትራምፕ ኣሜሪካ ኣብ ግሪንላንድ ምንቁፅር እንተዘይሃልይዋ ዓለም ውሕስነት ከም ዘይብላ ሞጊቱሎም ንስማርትፎናትን ኤሌክትሪክ መካይናትን ወታደራዊ ኣጽዋራትን ኣዝዮም ወሰንቲ ብዝኾኑ ማዕድናት ዝሃብተመ ስለ ዝኾነት ትራምፕ ነዚ ሃፍቲ ኣብ ኢዱ ንምእታው ቆራጽነቱ የርኢ ከም ዘሎ ግለጽ ይጸኒሑ ብኻልእ ገጽ ትራምፕ ካብ ኩሉ ንላዕሊ ንኔቶ ዝሓገዝኩ ኣነ እየ ዝበለ ኮይኑ ሕዚ ድማ ናቶ ንኣሜሪካ ገለ ነገር ክገብረላ ኣለዎ ዝብል ትእዛዝ ዘመሓላለፈ ኮይኑ ኣውሮፓውያን ጠለባት እንተዘይተቐቢሎም ከቢድ ሰዓብን ከም ዝስዕብ ኣንፊቱሎም እዚ ሓድሽ ኣካይዳ ትራምፕ ዶክትሪን ደርኖ ተባሂሉ ጽዋዕ ኮይኑ ኣሜሪካ ንዝደለየቶ መሬት ብሓይሊ ይኹን ብዲፕሎማስያዊ ጸቕጢ ንምውሳድ ንድሕሪት ከም ዘይትብል ዘርኢ ከም ዝኾነ ተገሊጹሎም እዚ ናይ ትራምፕ ደብዳቤ ንኣውሮፓውያን ከቢድ ሽባር እትይዎም ከም ዘሎ ይግለጸሎም ነዚ ኣመልኪቱ ሩስያ ትጽቢት ዘይተገበረሉ ምላሽ ሂባላ ፕሬዚደንት ኣሜሪካ ስለምንታይ ዓይኑ ኣብ ግሪንላንድ ከም ዘንበረ ኣብ ዝቐረባ መዓልታት ክግለጽ ድሕሪ ምጽንሑ ነቲ ናይ ግሪንላንድ ኩነታት ምስ ሩስያን ቻይናን ከተሓዙ እዩ ተሰሚዑ ነይሮም ሩስያ ነዚ ኣገራዊ ምላሽ ሂባቱ ዱላ ንትራምፕ ኣይተሓዝዎ ዝበለት ሞስኮ ሃገራት ኣውሮፓ ንውጥን ጎቦጣ ትራምፕ ንምዕንቃፍ ዝገብረኦ ዘለዋ ጻዕርታት ከም ትነቅፍ እውን መንግስቲ ሩስያ ኣብ ዘውፅኦ ሓድሽ ጽሑፍ ኣመላኺቱሎም
እቲ ቅድሚቲ ፕሬዝደንት ትራምፕ ዝወስዶ ዘሎ ታሪካዊ ስጉምቲ ደው ምባል ኣብ ቅድሚቲ ፕሬዝደንት ኣሜሪካ ዝወስዶ ዘሎ ታሪካዊ ስጉምቲ ደው ምባል ንቕፅና ኮፐንሃገን ዴንማርክ ከምኡውን ናይ ሸፈጥ ከናብ ምሕዝነት ሃገራት ኣውሮፓ እንኩላይ እተን መሓዙት ኣሜሪካ ዝብለን ብሪጣንያን ፈረንሳይን ዘርኢ ከም ዝኾነ ዝተገለጸ ኮይኑ እቲ ትራምፕ ዘበገሶ ዘሎ ዕቤት ንኣውሮፓ ኣየድልያን እዩ ብራስለስ ሕብረት ኣውሮፓን እቲ ኣሜሪካዊ ፕሬዝደንት ኣብቲ ዝመጽእ ባይቶኣዊ ምርጫ ክትሕልያ ትምነ ዘላ ይብል እቲ ካብ ሩስያ ዝወፅእ ጋዜጣዊ መግለጺ ብዛዕባ ጉብጣ ግሪንላንድ በምሕዳር ትራምፕ ዝወሃብ ዘሎ መጠንቀቕታ ንብዙሓት ርእሰ ከተማታት ኣውሮፓ ብከቢድ ስጋኣት እትይወን ከም ዘሎ ይግለጽ እዩ ክብራትን ክብራንን ንሎሚ ዘዋርድናዮ ምዕባልታት ንዚኦም ይመስሉ ነይሮም ሓቢርኩምና ስለ ዝጸናሕኩም ኣዝና ነመስግን